سہیل آفریدی بطور سروزیر کے پی کے وتی اگدہ ءِ حلف زرتا۔ گورنر ہاؤس ءَ نو منتخب سروزیر کے پی کے حلف برداری مراگش بیتا۔ حلف برداری مراگش ءَ سیاسی سماجی شخصیات، پی ٹی I ءِ مرکزی و صوبائی قیادت ءَ شرکت کتگ۔ حلف برداری مراگشان ءَ سرکاری حکام ہم ساڑی بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ بنجاہی کابینہ ءِ اہمیں دیوان باندا لوٹ کتا۔ بنشون ءِ ردا بنجاہی کابینہ ءِ دیوان ملک ءِ مجموعی سیاسی و معاشی جاورحال ءِ جائزہ زیری۔ افغان طالبان، فتنہ الہندوستان و فتنہ الخوارج ءِ اشتعال انگیزیں معاملہ ہم زیر غور بیت۔ پی ٹی I ءِ راہشون بیرسٹر گوہر ءَ گوشتا، مردم نیشنل ایکشن پلان وانگ ءَ ابید کنفیوژن شنگ کنگ ءَ انت۔ جنوری ءَ بیوکیں آل پارٹیز کانفرنس پریس ریلیز ءَ نیشنل ایکشن پلان و ٹارگٹڈ آپریشن ءِ ذکر انت۔ ہمے سبب ءَ مردم پلان ءِ وانگ ءَ ابید افواہ شنگ مہ کناں۔ آئی ءَ واضح کتا، پی ٹی I ہمک وڑیں ناشرکاری ءِ مذمت کاں۔ لاڑکانہ ءِ نزیک چار ٹک ءِ کماش ءَ لوگی تنازعہ ءِ سرا وتی لوگ بانک کشتا۔ رحمت پور تھانہ ءِ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتا۔ لاش تحویل ءَ زیران ہسپتال ءَ سر کتگ، جبکہ ملزم وتی چاریں چک ءَ گوں فرار بوتا۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ وتی امریکی تر ءُ تاب ءِ نیام ءَ وائٹ ہاؤس ءَ امریکی انتظامیہ ءِ اعلی حکام ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی تہا دو نیمگی اقتصادی تعاون ءَ وسعت دیگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتا۔ گند ءُ نند ءَ توانائی، معدنیات، زراعت، I T ءُ ٹیکنالوجی ءِ پڑا کمک گیش کنگ ءِ جائزہ زیرگ بیتگ۔ بنجاہی حکومت ءَ گندم ءِ درگت ءَ نوکیں پالیسی ڈرافٹ تیار کتگ۔ آئی ءِ ردا گندم ءِ کمکی قیمت 3400 کلدار یک من مقرر۔ نجی پڑا گندم گرگ ءِ لائسنس شنگ کنگ ءِ تجویز دیگ بوتگ، وہدے کہ مزن وزیر شہباز شریف صوبہانی آرہ ءِ واستہ آن لائن دیوان لوٹ کنگ بیتگ۔ پاک فوج ءَ اسپن بولدک چمن ءَ افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ ارش بے سوب کتگ۔ I S P R ءِ ردا افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ اسپن بولدک ءَ چار جاہاں ارش کتگ، تاہم پاک فوج ءِ جوابی کاروائی ءَ افغان طالبان پسہ بوگ ءِ سرا مجبور بوتگ انت، وہدے کہ پاک فوج ءِ کاروائی ءَ 15 بگر 20 افغان طالبان جنگ بیتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ پولیس ءَ یک مردمے لاش رستہ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ بنشون ءِ ردا لاش ءِ پجار گلزار احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءِ ردا لاش لاوارث ءِ ورثہ ءِ شوہاز برجاہ انت۔ پاک افغان سرحدی کش ءُ چیل ءِ کمی ءَ پد باب دوستی جزوی وڑا بحال کنگ بوتگ۔ آئی ءِ تہا افغان مہاجرین ءِ وطن واتری ءِ عمل واتر بندات بیتگ، تاہم سرحد ایوکا مہاجرین ءِ واتری ءِ واستہ پچ کنگ بیتگ۔ تجارتی چست ءُ ایر انگت ءَ معطل انت۔ ضلع کچھی ءِ دمگ بختیار آباد ءُ حاجی شہر ءِ نیام ءَ دوسا لاشاری موڑ ءِ سرا ناشناسیں مردماں سیکیورٹی فورسز ءِ پیٹرولنگ گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ چرشی ءِ آسرا دو اہلکار ٹپی، ویل ءَ پد فورسز ءَ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتا، تاہم ارشکار فرار بوگ ءَ سوبمند بیتگاں۔ کوئٹہ ءِ تھانہ نیو سریاب دمگ میاں گنڈی ءَ پولیو ٹیم ءِ ہمراہی ءَ ڈیوٹی ءِ سرا مامور دو ورنا چہ چار موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں سلاہ ءُ بلٹ پروف جیکٹ زرتگاں۔ ویل ءَ پد پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ دمگ انگر کنان ءَ پٹ ءُ پول بنا کتگ۔ شہر ءَ آپ ءِ فراہمی مزنیں منصوبہ مانگی ڈیم ءِ تعمیر فنڈز ءِ عدم دستیابی ءِ سبب معطل انت۔ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ ردا منصوبہ ءِ 84 درسد کار سرجم کنگ بیتگ، تاہم 4 ارب کلدار زوت ضرورت انت۔ فنڈز ءِ فراہمی ءِ صورت ءَ منصوبہ آیوکیں سال جون داں سرجم کنگ بیت۔ سیکیورٹی بنشون ءِ ردا افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ کرم سیکٹر ءَ بلا اشتعال تیرگواری کنگ بیتگ۔ پاک فوج ءَ موثر جوابی کاروائی کتگ۔ بنشون ءِ ردا پاک فوج ءِ جوابی کاروائی ءَ طالبان ءِ بازیں پوسٹ ءُ ٹینک تباہ کنگ بیتگ ءُ کاروائی ءِ نیام ءَ شمشاد، نارگسر ءُ دگہ پوسٹانی سرا موجود ٹینک ہم تباہ۔ پاکستان مزنیں اکثریت ءَ گوں 3 سال ءِ واستہ اقوام متحدہ انسانی حقوق کونسل کارکن گچین بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان اقوام متحدہ انسانی حقوق کونسل ءِ رکن گچین بوگ پاکستان ءِ موثر عالمی کرد ءِ عکاسی ایں۔ پاکستان انسانی حقوق ءِ سربلندی ءِ واستہ کرد ادا کنگ ءِ واستہ پرعزم ایں۔